غدا کا بچو سر ربی سنی راوا سو شیخ عبد الرزاق عبد اللہ ورا مال جی گندے تو گڑا گئی دعائی گڑے ارو زرتی ابو صلاۃ صبح دور ربی کا امی سن ہڑے کچ سو جین امین انجن نے زینو امین انجن دنی او ازنی خطر ایدو او ربی اگز سنی اگور او او ور یو جب دو تجرا او او اتوان تکبیر تا نو گو دے جا او اتی ربی لمسیتی آو